السلام عليڪم سنگت مان توهان جو پنهنجو دوست معشوق بلوچ اڄ مان هڪڙي شيء توهان کي ڏيکاريان پيو ٿو جيڪا صرف ۽ صرف منهنجي خيال سان ته ٻهراڙي واري ڪجهه دوستن کي خبر هوندي انهي وڻ جي باري ۾ ۽ تقريبن انهي وڻ ۾ جيڪا شيء پيدا ٿيندي آهي انهي جي باري ۾ به تقريبن ٻهراڙي ماڻهن کي ٻهراڙي جي دوستن کي خبر هوندي باقي جيڪي شهر جا دوست آهن اگر انهن کي ناليج آهي ته مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو مان اها شيء توهان کي ڏيکاريان پيو ٿو انهي شيء جو مونکي نالو به ٻڌائيندؤ ۽ انهي وڻ جو نالو به توهان مونکي ٻڌائيندؤ اها شيء اٿو هيء او هي شيء ٺيڪ آ هاڻي هيء جيڪا شيء آهي اها جيڪا وڻ آ ٺيڪ آ هڪڙو منٽ پري کان ڏيکاريان ٿو اي وڻ ٺيڪ آ هيء جيڪا وڻ آ اها وڻ ٻهراڙي ۾ اڪثر جيڪو سو اهي وڻ جيڪي هن ٿيندا آهن انهن وڻن ۾ جيڪي هيء شيء پيدا ٿيندا آهن ٺيڪ آ هيء غور سان ڏسو ٺيڪ آ انهي شيء جو نالو ڇا آهي ۽ انهي وڻ جو نالو ڇا آهي؟ جيڪي ٻهراڙي دوست آهن مون کي خبر آهي ته يقين آهي ته انهن دوستن کي خبر هوندي. باقي جيڪي شهر ۾ رهيا آهن ۽ جيڪي ڪڏهن زندگي ۾ ٻهراڙي ۾ نه آيا هوندا ته منهنجي خيال سان انهن کي خبر نه هوندي ۽ اهي اڪثر ٻهراڙي ۾ پيدا ٿيندا آهن. هي ڏسو هيء سامهون ۽ او اهو سامهون جيڪو وڻ آهي ڏسو چيڪ ڪيو. اهو سامهون وڻ آ. اهي تقريبن اڪثر هتي انهي ٻهراڙي واري علائقن ۾ ٿيندا آهن ۽ مان انهي جي لاء اهو وڊيو ٺاهيو آ ته مان ڏسان ته اسان جا جيڪي شهر ۾ رهڻ وارا جيڪي دوست آهن ڇو جو اسان جون زندگيون ته هميشه ٻهراڙي ۾ گذريون آهن اسان جا ته هي معنيٰ سمجهو ته بچپن جا اسان جا هي سمجهو ميوا هيا سو اهي کائبا به آهن ۽ ڪجهه ڪم به ايندا آهن جيڪي معنيٰ تقريبن ٻهراڙي واري دوستن کي خبر هوندي ته هيء شيء ڪهڙي ڪم جا آهن. هڪڙو منٽ مان توهان کي پٽي به ڏيکاريان پيو ٿو ۽ سڄو سسٽم ڏيکاريان ٿو. هي هيء شيء هي ٿا ڏسو هيء شيء آهي ٺيڪ آهي هي ڏسو هيء شيء مون کي ضرور ڪمينٽ ڪري ٻڌائيندا ته هيء شيء جيڪو سو هن وڻ جو نالو ڇا آهي ۽ هن جيڪا هيء جيڪا شيء آهي هن شيء جو نالو ڇا آهي ۽ هيء کائبو به آهي توهان کي تقريبن دوستن کي خبر نه هوندي جيڪي شهر ۾ رهن پيا ٿا انهن دوستن کي خبر نه هوندي باقي جيڪي ٻهراڙي ۾ رهن پيا ٿا انهن کي ضرور خبر هوندي ڇو جو هي خراب ٿيل آهي ڏسو هڪڙو منٽ مان ڏيکاريان ٿو هيء ٿورو خراب ٿيل آهي هي ڏسو هي آهي خراب ٿيل ٿورو ۽ هن مان جيڪو سٺي شيء آهي اهو توهان کي مان پٽي کائي ٿو ڏيکاريان ٺيڪ آهي هي هاء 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 هي سائين هيء شيء مون پٽيو آهي هي بلڪل صاف آهي ۽ هن کي اسان توهان کي کائي ڏيکارينداسين ٺيڪ آهي هي هم هي جيڪا آهي ۽ ٻهراڙي وارا دوست ته انهن کي ته خبر هوندي جيڪي شهر وارا دوست آهن انهن کي خبر هوندي ته هي ڇا آهي هن ۾ هن جو لذت جيڪو آهي هن جو ذائقو جيڪو آهي اهو ڪيئن هوندو آهي هم واهه هي ڏسو هم هن ۾ ٻج جيڪو هوندو آهي ٻج کي اڇلايو ويندو آهي ۽ باقي جيڪا هن جا رس آهن اهي رس کايا ويندا آهن پر انهن جو ذائقو جيڪو آهي اهو به تقريبن ٻهراڙي وارا دوست ٻڌائيندا مون کي خبر آهي ته انهن جو ڪمينٽ صحيح هوندا شهر جو جيڪو دوست هوندو اهو مون کي ڪمينٽ ڪري اهو مون کي ٻڌائي. انهن اگر شهر جي ڪنهن به دوست صحيح ڪري ڪمينٽ مون کي ٻڌايو ته بابا اسان شهر ۾ آهيون ڪڏهن ٻهراڙي ۾ نه ويا آهيون ته پر هن شيء جو ۽ هن وڻ جو نالو هي آهي ته مان واعدو ٿو ڪيان ان جو اسڪرين شاٽ ڪڍي ان جي لاء وڊيو به رکبو ۽ ان کي ٻنهي هٿن سان سلام ڪبو جيڪو زندگي ۾ ڪڏهن ٻهراڙي ۾ نه آيو هوندو پر ضرور انهن ڪتابن ۾ ضرور پڙهيو هوندو سو thank you وري هڪڙي ٻي ٻهراڙي جي شيء ۾ گڏ هونداسين اڄ سوچيو ٻاهر آيو هوس ڳوٺن واري پنهنجي ڳوٺ آيو هوس ته مان چيو ته هاڻي ٿورو توهان کي ناليج ڏيان ڇو جو هي تقريبن سياري واري علائقي ۾ ٿيندا آهن ۽ وڏو مزو هوندو اٿن.